اما بتول سيده فاطمة الزهراء سلام الله عليها جو واسطو ٿي مولا ڪڏهن به سنڌو درياء تي ڌاڙو نه لڳي، ڪئنال نه ٺهن، سنڌو درياء قيامت تائين سنڌ کي آباد ڪندو رهي، صلوات جي صدقي هي دعا قبول فرماء. او مولا اڄ سائين عبدالرحمان سائين پنهنجي بابا سائين جو بابا محمد ايوب سائين جو جيڪو ٻارهو ڪيو آ سائين جو اڄوڪو خير پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. سائين بابا محمد ايوب ناريجو سائين کي جنت الفردوس ۾ آقا ڪريم جي ڪچهري پاڙو ۽ غلامي نصيب فرما. او مولا محمد صالح ناريجو سائين کي، علي حسن ناريجو صاحب کي، عبدالرحمان سائين جي سڀني ڀائرن کي، ٻچڙن کي، امڙين نياڻين کي امام زين العابدين عليه السلام جو واسطو ٿئي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. او مولا سائين وارن جي روزگارن ۾ سائين وارن جي روزيء ۾ عزت ۾ برڪتون عطا فرماء. عبدالرحمان ناريجو سائين جي جيڪي به دلين ۾ جائز تمنائون آهن، رب قرآن جي صدقي سائين جون جائز تمنائون پوريون فرماء. سائين مهر علي ناريجو سائين جا، سائين حافظ صاحب جا، جيڪي به ناريجا هن دعا ۾ شريڪ آهن، علي اصغر جو واسطو ٿي سڀني جا قيامت تائين ويڙها وسندا رهن، هنن جا ٻچا گهر آباد فرماء. او مولا هنن جا ٻچا گهر آباد فرما. گلزار علي ڦلپوٽو سائين جا ٻچا گهر آباد فرما. او مولا اڄ جيڪي به هن دعا ۾ شريڪ آهيون اسان سڀني جو ٻيڙو تار. رب جيڪي بيمار آهن. انهن کي شفا عطا فرما، بي اولادن کي اولاد عطا فرما، بيمارن کي شفا عطا فرما، بي روزگارن کي روزي عطا فرما، جن کي روزي آهي پر گهٽ آ مولا. انهن جي غيب مون مدد ڪر سڀني کي روزي ۾ گنج عطا فرما. ان الله ۽ مولانا عبدالرحمان صاحب جنهن جي لاء به دعا جي لاء سوچن ٿا انهن جا ٻچا گهر آباد فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك واصحابك يا نور الله لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.